چی حال ہے؟ اچھا، ما اللہ دعا ہیں۔ گزارا کنگ اللہ مہربانی شکر ہے۔ ما او دوشی کہ تو سیرات کو مراد گوشتن محفل ہے چی ہے۔ یا پیرو گوشتن دبگانی، دبگانی، دبگانی مار کمڑو موقع دے نویسا۔ ما پیرا مڑ تو ما ورغا رتغا نیت کو مشی دا۔ ہاؤ۔ ہاں۔ اچھا، گرا وش نا؟ ہاں۔ گرا وش۔ تا کئی پجی آتکے، تا کئی آرتا؟ من تابیز خانہ، رسول بشکا، سفرخان شیرانیا، قادرہ۔ اچھا۔ اشکرا چیار مڑ بیتو کار گاڑی ایک وقت۔ اللہ۔ کار مت صحیح نہیں تھا، محفل آباد کے، مت دو سے نڑ جانا۔ مائنگو دا، اناڑی آ تکا۔ اتھار کے گروے جنے، سنے، پیرو آجو آئے گروے جنے، ترا مزہ آیا دا صحیح۔ یار پیرو منا باز مزہ دا تھا، پر انو میں مزہ دے گندے۔ دوشی پلانٹ پیرو آوش نڑ جتا، مار کمڑو موقع ہے۔ ہاں، ٹھیک ہے۔ بڑا سری ہے، گروے جو۔